Welcome back ناظرين، اوهان کي آگاهه ڪنداسين پرڏيهي وزير شاهه محمود قريشي سان سعودي عرب لاء پاڪستان جي نامزد سفير امير خرم راٺوڙ ملاقات ڪئي آهي. شاهه محمود قريشي سفير طور نامزدگي تي امير خرم راٺوڙ کي مبارڪون ڏنيون. پرڏيهي وزير شاهه محمود قريشي چيو آهي ته پاڪستان ۽ سعودي عرب ۾ ٻطرفا ڀائپي وارا لاڳاپا آهن، ٻنهي ملڪن هر ڏکي وقت ۾ هڪ ٻئي جو ساٿ ڏنو آهي. پاڪستان جي معاشي استحڪام لاء ڪردار ادا ڪرڻو پوندو، پرڏيهي ۾ ترسيل پاڪستاني حڪومت جي پهرين اوليت آهن. آگاهه ڪيون پيا اوهان کي پرڏيهي وزير شاهه محمود قريشي سان سعودي عرب لاء پاڪستان جي نامزد سفير امير خرم راٺوڙ ملاقات ڪئي آهي. شاهه محمود قريشي سفير طور نامزدگي تي امير خرم راٺوڙ کي مبارڪون ڏنيون. پرڏيهي وزير شاهه محمود قريشي چيو آهي ته پاڪستان ۽ سعودي عرب ۾ ٻطرفا ڀائپي وارا لاڳاپا آهن، ٻنهي ملڪن هر ڏکي وقت ۾ هڪ ٻئي جو ساٿ ڏنو آهي. خبر اوهان سان شيئر ڪيون پيا، پرڏيهي وزير شاهه محمود قريشي سان سعودي عرب لاء پاڪستان جي نامزد سفير امير خرم راٺوڙ ملاقات ڪئي آهي. شاهه محمود قريشي سفير طور نامزدگي تي امير خرم راٺوڙ کي مبارڪون ڏنيون. پرڏيهي وزير شاهه محمود قريشي چيو آهي ته پاڪستان ۽ سعودي عرب ۾ ٻطرفا ڀائپي وارا لاڳاپا آهن، ٻنهي ملڪن ۾ ڏکي وقت ۾ هڪ ٻئي جو ساٿ ڏنو آهي. ملاقات بابت خبر اوهان سان شيئر ڪيون پيا، پرڏيهي وزير شاهه محمود قريشي سان سعودي عرب لاء پاڪستان جي نامزد سفير امير خرم راٺوڙ ملاقات ڪئي آهي. شاهه محمود قريشي سفير طور نامزدگي تي امير خرم راٺوڙ کي مبارڪون ڏنيون. پرڏيهي وزير شاهه محمود قريشي چيو آهي ته پاڪستان ۽ سعودي عرب ۾ ٻطرفا ڀائپي وارا لاڳاپا آهن، ٻنهي ملڪن هر ڏکي وقت ۾ هڪ ٻئي جو ساٿ ڏنو آهي. پاڪستان جي معاشي استحڪام لاء ڪردار ادا ڪرڻو پوندو. خبر اوهان سان شيئر ڪيون پيا، پرڏيهي وزير شاهه محمود قريشي سان سعودي عرب لاء پاڪستان جي نامزد سفير امير خرم راٺوڙ ملاقات ڪئي آهي. شاهه محمود قريشي سفير طور نامزدگي تي امير خرم راٺوڙ کي مبارڪون ڏنيون. پرڏيهي وزير شاهه محمود قريشي چيو آهي ته پاڪستان ۽ سعودي عرب ۾ ٻطرفا ڀائپي وارا لاڳاپا آهن، ٻنهي ملڪن هر ڏکي وقت ۾ هڪ ٻئي جو ساٿ ڏنو آهي.